أرأست زينة أبه العلهز بتجري استفدت جونوسايد تحتات النت كركبي جب أكبل كوميشن مصنعتي جونوسايد تجري أبزو صو مجلسي حبيرو أبه تجري تفت يزولو بوليتيكا وقلولاو كإلا زخيل تجري يحمق يتطبق منجست النت كتونن تلاقيو تباهيلو أب تجري زر أزلو سقعت كيناتن وروكيناتن نكإلي نبس لما وقال سزقنعه نايدك تجري متأخب كم زدلي تجليسو سلام تعنا بالله إذا خبركم تخطاتلتن أدمى سنت بي اس تي في زينا براخة جميرلو زيناتات مقراب حبيركم تسألن حيلن كيروس كتكتاتولنا دمى بخبرنا عدم فلما ملأخت تبيس دحري تتصابو ططوناي مبال سممع بريتوريا اب تግራይ ዝረአ ዘሎ ፖለቲካውን ጸጥታውን ምዕባለ እትስምምዕ ማዕረ ዝሃቦ አንጻራው ሰላም ኣብ መሪሕነት ብዝተፈጠረ ቅሉላው ፍልፍል ሻቅሎትን ቀጻሊ ስጋትን ህዝብና ካብ ዝኸውን ውዕል ሕርር ይልሎ TBSTV እዚ ኣብ መሪሕነት ሕወሓት ዝተፈጠረ ክፍጠር ዘይነበሮ ፖለቲካዊ ኣፈላላይ ዋጋ ከም ዘኽፍል ካብ ሰናይ ጉሓቱ እናገለጸን ብዝተፈላለዩ ፈተውቲ ዓዶም ክግለጽ እናገበረን ምምጽኡ ዝፍለጥ ኮይኑ ጫፋት ዝሓዙ ተጻቦ እቶም መራሕቲ ግን ፈለማ ንባዕሎምን ንውድቦምን ቀጽ ድማ ነታ ብሄርን ትከላታን ሓስዩን ይሓስን ኣሎ ሓደ ትግራዋይ ምብዳልን ሓንቲ ንጽል ዓቕሚ ትግራይ ምጉዳልን ብሄር ከም ምብዳል ክሕሰብ ኣለዎ ካብ ዝብል መበገሲ ትግራዋይ ንዘይ ምብኻንን ትግራዋይነት ንዘይ ምሽርራፍን ብዙሕ ትግራዋይ ሓደ ኾኑ ክብል ተደሚጹ እዩ እንተኾነ እቲ ዝተፈጠረ ምክፍፋል ናብ ዝተፈላለዩ ስትራቴጂክ ትካላት እታ ብሄር ልሒኹ ክሳብ ስድራ ቤት ኣብ ዝጸሉ ሓደጋ ምብትታን ምእታው ንዕዘበለና እዚ ነቲ ኣብ ውሽጢ ተደጊሉ ዘሎ መረረት ሓዘን ጓሂ ሕቶ ልምዓትን ጠለብ ሓድሽ መድረኽን ብዘይትቋጻጸሩ መንገዲ ክባርዑ ካብ ምግባሩ ብተወሳኺ ንህዝቢ ትግራይ ታሪኻዊ በደል ኮይኑ ይሐልፍ ኣሎ ኣብ ውሽጢ ዝተፈጠረ ምድካም ንትግራይ ብኽፋእ ዝጥምታ ሓይሊ ክበዝሕ ኣብ ልዕሊ ምግባሩ ህዝቢ ትግራይ ብገዛእ መራሕቱ ዕድመ ዝግበረሎም ዘሎ ጽምዶታት ሰሜንን ደቡብን ድማ ካልእ ፍልፍል ቅልውላ ምዃኑ ኣይተረፈን ሕዚ መሰረታዊ ኣጀንዳታት ምምላስ ተመዛበልቲ ኾነ ካልእ ብሄራዊ ዛዕባ ከም ዛዕባ ክለዓለ ይረአይን ዘሎ መንእሰይ ትግራይ ልዕሊ ቁጽሪ ብዝኾነ መጠን ናብ ስደት የምርሕ ኣሎ ዝኸኣለ ካብ ትግራይ ይወፅእ ኣሎ ቀሊል ዘይበሃል ቁጽሪ ትግራዋይ ድማ ኣመራጺ ናብ ዘይብሉ ሓራን ዘይ ሓራን መሬታት ይኸይድ ኣሎ ልዕሊ ኩሉ ድማ ኣብ ዓዱ ሰሪሑ ክልወጥ ዝደሊ ዝነበረ ህዝቢ ኣብ ዓዱ ተስፋ ክቆርጽ ዝገብር ኩነታት ተፈጢሩ ኣሎ እቲ ናይ መወዳእታ ድፋዕ ብሄር ዝኾነ ሰራዊት ከምቲ ኣብ ዝቕንያ ዝረአ ዘሎ ናብ ኣደባባይ ሙጻእ ጀመረሉ ኩነታት ምርኣይ ዓዲ ክህልዎ ንዝደሊ ኩሉ ዘሕንኽ ኮይኑ ኣሎ ናይ ዝኹሉ ሽግርን ብሄር ሒዙ ዝጠፍእ ሓደገኛ ኩነታትን እንኮ መፍትሒ ህዝቢ ዝብሎ ብኽፉት ልቢ ምስማዕን ምስ ደቂ ብሄርካ ምስ ምማዕን እዩ ንብል እዚ ገና ዘይተሓሰበ እንተተሓሲቡ እውን ዘይተጀመረ ቅዋም መራሕቲ እንተገደደለው ምክሕሰብ ሕዚ ክጅምር ኣለዎ ዝብል እምነት ኣለና ጸለመታት ተነጽሎታት ምድፍፋኣት ስሙጻት ሓሶትን ጸርፍታትን ይኣከል ፈታዊኻ ጸላኢኻ ናይ ምግባር ዝግበር ትጉህ ምንቅስቓስ ደው ይበል በብዕለት ጸላኢ ንምፍራይ ዝግበር ምልሕሓጽ ይኾኖ ብሄራዊ ኣጀንዳ ዝኸልፉ ዕሎታት ጓል መንገዲ ጠጠው ይበል ኩሉ ንድሕሪት ገዲፍካ ናብ ዘተን ምርድዳእን ናብ ምስማዕን ምስምማዕን ምምጻእ ግዜ ዘይህብ ጉዳይ እዩ እዚ ብምግባር ትግራይ ካብ ውሽጢ ምፍራስ ኮነ ካብ ደገ ምፍራስ ክድሕን ንወስን መዋጽእ ህዝቢ ትግራይ ኣብ ትግራይ ብደቂ ትግራይን ካብ ትግራይን እዩ TBS ኤዲቶሪያል أب لعلي حزب تجري استفدت جونوسايد حتى تنتكركب جبا كبل كوميشن مصنعت جونوسايد تجري أبزو صو مجلسي حبيرو عسري عمل زخر ودبحورات منكستات عالم لخاو معالتي زخرن كبرن قداع جونوسايد بزبل المريح قال يزنبلولو نزام ملكي تدما اتو كوميشن زخر قداع جونوسايد صاوعيت فتحن مكل خالن صنتتن أب عالم لخاو معالتي زخر قداع جونوسايد بزبل المريح قال نجونوسايد تجري أجندا غير ولو كم الصعب بتنتانك قربي ትግራይ ድሕሪት ዘጓነፋ ጀኖሳይዳዊ ኩናትን እሞ ድማ ድሕሪት ዝረኸበቱ አንጻራዊ ሰላምን እትጽበየ ዝነበረት ቀልጢፍካ መንገዲ ሰላም ሕዌትን ዳግመ ህንጸትን እዩ ምስዚ ወና ኩን ጽንታ ትግራይ ተሓታትነት ክረክብ ዘኽእል መስርሕ ተዛዚሙ ናብ ስራሕ ምእታው እዩ በዘቢልካ ድማ ገበነኛታት ናብ ፍርዲ ብዱላት ናብ ፍትሒ ዝኣትውሉ ዕድል መምቸቻው ተጽቢት ህልዋትን ሕድሪ ስውዓትን እዩ ዝነበረ ሓው ከጥፍእ ወገኑ ከጽድፍ ብጻዩ ከጸልም ግዜን ኣራኸውን ሰዓነ መሪሕነት ግን ኣብዚ ከም ዝበለ ቁኑዕ መንገዲ እንትስድረ ይተራእየን በዚ ምኽንያት ድማ ሰላም ትግራይ እውን ደንጎየ ፍርዲ ገበነኛታት እውን
منقعة فتح قداياتون دارق حلمنا مخان تسقاقرة نزلومي ببرك عالم زنبل زلو معالت جونوسايد سعيبو كاب صباح بروتيرا جميرو أب تعصو سراح زلو كوميشن مصنعة جونوسايد تقراي مجلس أو زيلو قبل على حزب تقراي استفدت أما جونوسايد تحت نتكركبن حزب تقراي حقي فتح رتعن كنقسن سبعة كبرك حلوني قبع كبل كوميشن مصنعة جونوسايد تقراي زحبرن تقون الكوميشن لو مثلا حدار ببرك عالم معالت زخر قدايات جونوسايد أوعيد فتحن مكل خالن انتن بزولو أمراض زخر قدايات جونوسايد مسلات سعيبو أو توصو مجلس أيو عالم عسرا عمل زخر ودي حورات هاجرات عالم لخاو معالت زخرن كبرن قدايات جونوسايد أبي زخبر اللي زل أوان محاورة عالم نتزبط كي يدقم زبل مصبع كخبر زي مخالو قبل على حزب تقراي جونوسايد كيف أمراي أزيو زحزن كم سخونت كوميشن علاو غيرلو سفحت جملة قتلات صوتان صوتا مسار زقاور متقعتات قدد من مزبال كم أون كونيل كان من نواور مسار زخونو من قدتات التاوتاتن معز أو زكاتو جبنات أب مدر تقراي تفتسيمهم يوم كبل اتمجلسي تغيسو بمسارات ريبورت كوميشن مصنعة جونوسايد تقراي كابتن ملاش زحابة 481 شحن كل 100 دق أنسيو اتن كل 186 شحن كل 150 انتو حدا عينة صوتان صوتا مسار زقبران متقعت بس حوان كبل كاب مصنعة تغيسو زقمت أخوينو كابتن كل 186 شحن كل 150 دق أنسيو دما اتن 150 كل شحن حدا 108 مالتون 53 نتبع حدا 400 صوتا عمت زبس حنيا كبل أقميتو كابتن صوتا عمت زبس حنة تنسو عميتو دما بتم مفتمتي جبن ناي جوجلاو عمت كم زبس حن ريبورت جبر عين زبالة كوميشن كاب اتن 975 بكيميكال استقاط الان تخونا اتن 529 دما اب وان صوتا قاعد تقتل ين كبلون الاو غيرلو بخالي جز بمليونات زقصرو سلامايان تغارو خونه تباهيلو بچكان مقتلتي مغدل تاكل ممزبالن سقيات نغاطيمو يزبالة كوميشن مليونات تغارو اب غزياو معو ماخلات كوينوم كرفحنا برا انحلفو بوحسن بخبرنا وغزኦም زملسو الغزي يصبيكم زلو حبيرو ولاكو اب حدار كل 2022 بستغبر سممع مقراص تصاوتا سعيبو حاو دون تبله انصار تمزابلت زقنع سرعته كلكلا منقدقن منبابرو سبات حزون بخفؤ يقصلل ليلو كوميشن مصنعة جونوسايد تግራይ باشح زقصرو منغستاون والقاون تكالات طعنا ابيات تمرتي ماين منقدن معناهم بزدما هي سبات مواقراو بوزخونه منقدي مغداو مسغلصه ناي منبار عدل نمكلكال تباهيل كونيل كاز تغبر متقعت مسرته لمعات كم جونوسايد وسيدو فتحنت ليش ترايلو تمرتي انا اشتن عبيتن تكالات نقدي نا حزب مسرته لمعات مسرتاو مسارحتات غزا وزته خونه تباهيلو عانيوم يوم زبله كوميشن بمنصر ገንዘብ ዋጋ بدمر ከባቢ 146 ቢሊዮን ዶላር ዕንወት ኪሳራን ተመዝጊቦሎ ክብልውን ሓቢሩ ከም ዝበለ ዝተዋደደ ስርዓታዊ በደል በዘጋጣሚ ምስ አህግራው ግዴታታት ስማዕማዕ ጭቡእ ስጉምቲ ክውሰድ ንጽውዕ ኢሉ ኮሚሽን መጽናዕቲ ጆኖሳይድ ትግራይ ኣብ መግለጺኡ ናይ ብሓቂ ነጻነቱ ዝሓለውን ግዳይ ማእከል ዝገበረን መስርሕ ፍትሒ ንምርግጋዝ ተሓታትነት ገበናት ግፍዒ ዘለዎ ኣገዳስነት ልዑል እዩ ዝበለት ኮሚሽን ካብዚ ብተወሳኺ ምርግጋዝ ተበጻሕነት ሰብኣዊ ሓገዛትን ኣገደስቲ ገልጋሎታትን ከምኡውን ምስላእ ዳግመ ህንጸት ትግራይ ካብቶም ትኹረት ዝጠልቡ ኣጻድፍቲ ዋኒናት ገሊኦም እዮም ክብል ገሊጹ ልዕል ኩሉ ግና ኣብ ፍቃድ ተመዛበልቲ ወገናት መሰረት ዝገበረ ውሕስ ምምላስ ተመዛበልቲ ቀዳምነት ክወሃቦ ዝግባእ ተግባር ዝግበለ ኮይኑ ማሕበረሰብ ዓለም ዘበት ከይድገም ዝብል ዝኣተወ ቃል ኣብ ግብሪ ከውዕል ተላብዩ ተቃላዕቲ ክፋላት ማሕበረሰብ ንምሕላው መሰል ህዝቢ ትግራይ ንምኽባርን ቅልጡፍን ዝተዋደደን ስጉምትታት ክወስድ እውን ንጠልብ ክብል ኮሚሽን መጽናዕቲ ጆኖሳይድ ትግራይ ፀዊዑ ኣብዚ መዓልቲ ፀረ መጽናዕቲ ዓሌት ኣብ እንኽብረሉ ኣብዚ ሕዚ እዋን ዝኽሪ ናብ ተግባር ከምርሕ ደጊምና ንፀውዕ ዝበለ እንትኸውን ህዝቢ ትግራይ ሓቂ ፍትሒ ርትዕን ክነግስን ሰብኣዊ ክብሩ ክሕለውን ይጠልብ ክብል ኣቐሚጡ ኣብዚ 10 ዓመት ጆኖሳይድ ከይጋጥም ንከላኸል ዝብል ቃል ንምንታይ ከም ዝፈሸለ ብምግምጋምን ዘበት ከይድገም ዝብል ቃል ናብ ተግባር ዝሽረፍ ቃል እምበር ሕዚ እውን ናይ ጣዕሳ ቃል ከይኸውን ንምርግጋጽ ሓበራዊ ቆራጽነትና ንሕይል ግባእ ዝበለ ኮሚሽን መጽናዕቲ ጆኖሳይድ ትግራይ እዩ ኣብ ምምንጣል ወንበርን ንደጋዊ ሓይሊ በሪ ኣብ ዝኸፍት ስዕ ፖለቲካውን ተመሪጉ ዘሎ መሪሕነት ትግራይ ጆኖሳይድ ትግራይ ኣጀንድኡ ገይሩ ክቃለስ ግዜና ቃልቦን ኣራኽቦን ዓይብን ዘለዎ ይመስልን እንተ ዓለም ግን ትግራይ ዝሕለፎቶን ትሕልፎን ዘላ ብዓይኒ ይርኢ ምህላው ዝከሓደ ኣይኮነን ኣብ መቐለ ካብ ስፔን ሓዊሱ ካብ ዝተፈላለዩ ሃገራት ብዝመጹ ወለንታውያን ሰብ ሞያ መጥባሕቲ ነጻ ሕክምና ከም ዝወሃብ ተሓቢሩ ነቲ ነጻ ሕክምና ካብ 26 ሕዳር ጀሚሩ ክሳብ 5 ታሕሳስ 2018 ዓ.ም ዝቕጽል ምዃኑ ዓይደር ሪፈራል ሆስፒታል ገሊጹ عيدر comprehensive specialized hospital اتمطبحتي مجمار سعيبو حبرتسب حبريتا نخركبن قبوط عنا مربران خجبرن زعلم برس نتكلنا بزلاقو دبدابي حبرتسب تربح زعدل كخون صويعو اتنص حكمنا هوسبيتال عيدر زوهاب كينو بلاستيكن ريكونستراكتيفن مطبحت هصانات حفس مشلخ كفل اكالات نيرنيا مطبحت معناتو كرطيت حموتن صلام كبدن زحازه كم زخونون تفليطلو ناي زعدل تطقمتن مخانه تحكمنا كاب زوهابلو علت قديمكا ابزلو ناي سرح ساعات تمرميركان تداليخان بمصراح ناس أقلقالو دقيسك حكمنان مطبحت المركب كم زكال اتو هوسبيتال حبيرو
ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ፖለቲካዊ ቅልዎ ክእለ ዝኽእል ትግራይ ይሕመቕ ይጸብቕ መንግስትነት ክትውንን እንተላ እዩ ተባሂሉ እዚ ዝበሉ ንትካልና ርእይቶኦም ዝሃቡ ነበርነቶም ከተማ መቐለ ዝኾኑ ብርሃኑ ኣርአያን ሃይለ ስላሴ ደስታን ዝተባሃሉ ወለዲ እንትኾኑ ብሰንኪ ልምሰት መንግስትነት ትግራይ መዓልታዊ ኣደዳ ጸላእቲ ትኸውነላ ይብሉ ዝበሉ ኣለኒ ኢሎም ናብ ቤት ጽሕፈትና ዝመጹ እዞም ወገናት መንእሰይ ትግራይ ሰኣን ሙዕሪ ምሕደራ ፍቆዶ በረኻ ክትርፍ ይግደድ ምህላው ቡግሃይ እንትገልጹ መራሕቲ ነቲ ተፈጢሩ ዘሎ ጸገም ንምእላይ ዘርእይዎ ዘለው እግሩ ሙክታት ድማ ይነቕፉ ዝርዝር ኣለና ኣብ ትግራይ ብዝተወልዐ ኩናት ኣብ ፕሪቶሪያ ተኹስ ጠጠው ብምባል እኳ እንተውቅዐ ህዝቢ ትግራይ ናብ ዝኸፍአ ፖለቲካውን ማሕበረ ቁጠባውን ጸገማት ካብ ምስጥሑ ግን ኣይደሓነን ኩናት ዘብፅሖ በሰላ ከይኣክል ኣብ ትግራይ ብዝተፈጠረ ኣንነትን ናይ ወንበር ውጥጥን ድማ ውዕሊ ፕሪቶሪያ መልኡ ንከይፍጸም ምኽንያት ኮይኑ ትግራይ ናብ ሕውየትን ዳግመ ህንፀትን እተምርሐሉ ዘበን ይርሕቕ ከም ዘሎ ይግለጽ ትግራይ እትደልዮን እትብህጎን ዝነበረ ዛዕባ ሕውየት ተረሲዑ መሪሕነት ኣፈሪሱ ቀጻሊ ጉዕዞ ህዝቢ ትግራይ ኣብ ዘይፍለጠሉን ኩነታት ይርከብ ክብሉ ንትካልና ቃሎም ዝሃቡ ነበርቲ ከተማ መቐለ ሓቢሮም ትግራይ ማለት ባዕሉ ወይ መሬታዊ ወይ ህዝባዊ ክልቲኡ ክንልክዖ መሬታ 45 ይብልዎ ቶም ዘጽንዑ ሰባት 45 ሚእታዊ መሬታ የለን ሰኣ የለን ኣብ ሰዓት ካብ ኢሮብ ጀሚርኪ ዛላምበሳ ባድመ ሁመራ ወልቃይ ጸለምትና ወልቀስ ተኸድ ብምሉእ እዚ ብጸላእቱ ተታሒዙ ዘሎ ስለዚ ብመሬታስ ፍርቂ መሬታ ዝሓዘት ትግራይ እዚ ብጣዕሚ ዝሕዝን ብህዝባ ድማ 2 ሚልዮን ከባቢ ንደገን ውሽጥን ዘፋናቀለት ትግራይ 1 ሚልዮን ህዝቢ ብጆኖሳይድ ዝተወደአላ ትግራይ ተህዝ ቀሪ ዘለውን ኣብ ጭንቀትን ኣብ ፍርሕን ሎሚ ደኾን ጽባሕ ደኾን ጦርነት ይጅመርና በለ ዝጭነቀላ ዘላ ትግራይ መራሓን ተሕሲና ዓዲ ብጣዕሚ ኣብ አሸጋሪ ኩነታት ትጽመት خذي حدا عي نجار استقبل أزدله زمنا وهنجي قطر معلتي صفينا اللي عدنا تقرأ زمنا وهنجي قطر معلتي تحسر زخون أي زمنا وهنجي قطر معلتي لبنا لله مرحلة من مسأن هذي أمس أجمعاتي لله هذي تشجيري زله أرنت بنايت على أتتوهيلو بخالق زوق عول لو كيخونه بتعاطي ولا لو كيخونه عوشت أنا ونفتح سينو سب أوزخ الساعات أو زخدو بخياتي خويني أنا ويني فتح سينا تعاطينا لنا للو وشتنا سلام سينا أنا فتحنا سينا أنا مالتي كم عنا خلاتنا جميرو بتعمي خزي جنزب حيس خاص نحر هالليكاس ديت خاتقبر تخليها سوون كتقاتل تخليها كتأثرون كتخليها تفتحون تخليها كم حبون ثاي فتح ندحل يلا ما راح ندحل يلا ما راح أربعة زخونة العد خوينا لا لا بتعمي تسقي من أنا للنا تسقي من اللي هزبي نابخ إذا خد الله مالتي ኣብ ትግራይ ብሰንኪ ልምሰት መንግስትነት ገዕዚና ከበረኻት ህዝቢ ብዘይ መራሒ ፍቐዱ ክበታተን ክኢለሎ ዝበሉ እዞም ወገናት እዞም ዝረአዩ ዘለዉ ጸገማት ንክፈትሑ ይሕመቕ ይጸብቕ ግድን መንግስትነት የድሊ ኢሎም መሪሕነት ክህልሎ ኢልካ ምቆም ኣድላይ መራሒ ዓቕምካ እንድሕር ፈይጥካ ዓቕሚ ዘለዎ መራሒ ህዝቢ ከምፅእ ይኽእል እዩ ታስቆል ትብል መፅሓፍ የላን ኣማንኛው ካንጠፍእ ሱቕ ኣይንብልን ኩሎም ልቢ ክገብር ኣለዎ ተመለሲኦም ክበሃል ኣለዎም ጥፉእ ይኾነ ግን ተመለሲኦም ክበሃል ኣለዎም ምርሑ ብልብኹም እዮም ክበሃል ኣለዎም ናይ ሃይማኖት መራሕቲ ይኹኑ ናይ መንግስቲ መራሕቲ ፖለቲከኛታት መራሕቲ ይኹኑ ሕደጉ እዚ ህዝቢ እዚ ትዕግስተኛ ህዝቢ እዩ ሱቕ ተበለለ ፈርሐ ከይመስለኩም ልበ ጥሪ እዩ ተዓጊስ ዘሎ ሕማቕ ግን ተትልዓይል ሕማቕ እዩ ኣነስ ኣኪባ ገንዘብ ገዛይሲ መን ይኮን ዕድ ሓርኻ እንድሕሰብ ፀጊሞ እንድሕሰብ ተሳቒ እንድሕሰብ ጠምዩ لمن يكون كذا أنا مساعدة تالي حاسقول نجارلني لو عليه هفت مشجع خذ طرح له عليكم ما تفيا مشجع مارتكوي ما نم سلطان حزب أنا وعلى هفتنا ولا على شر جود أكلت الله ما نخي كولا تسمى متعني زود أتم متعني خذي سرح سين كوي يوزولا سرح سين كوي فقرا بحر زخر الله أو ذي البق بر الله إحنا ونسوق كل مدير منا أو خدنا دمسكنا كنا سمع لنا دمسنا سمعنا تم مرحتنا لو لبنا أنكم من رسلهم كبار إحنا لو مرحنا مفتاري توانا زاد المالتي كله يملكتني زبل تيلي تون بزالسا إلي تكمل كلنا كل له تمنجستي بتوم ناي بوليتيكا ودبات بتوم سيفيك محبرات بتودبه بتوقع مثل زلوا زي أتوميوم تقصيل زلت محبر السبيو قصيل دمان هي ابنة أبوتاتيوم سيزي إذا أم بمول أم حلاف النتوم كابزي أتوم حلاف النت تواصل له ده حتى تكلون بعليسي
أنا كابزي أتومس حدا ونسي حلفنا التواصل الليلة نمزراب خبدني من قصة نرأى مخال من قصة ون قمت بحال ويد ما جزاو من محدار تقرأ بحال مبر من قصة ون يلن من قصة نخب بحال سلسة بيلار كله ولا تحدى حق موصي حق ترجمي حق تفصامي سازي حق موصي زي ولا من قصتيه ساز حق من قصتي زبزي زنه قدول إمالتيو حدا أجرس زتسبرة مالتيو سازتم كل تخكل لي يصرح له وانت الكنون نالبات حق ترجمي فرد بيت الدنيا النت قال بتاع سلزخونو يصرح له يلك نوصل نخيل نخون بس تعرف تفصام جن تايفصيمو سازي من قصتي قالوا نخد بحالون أتصقعوا زخون الليو نمنتاي ثم جلست هتكوي الرأي له قلنا حزب تجري بقى بحق لبنا زجزاء سلزخونه بقى تما بقت مالس بدشكات بلا نجر إنها اللوز ختمس زو نجادو خمسة برهان زبولو زنقد زنورس أبوتا أمنيرم تفتقر نجرون أي مسألة مننا تحزبي بقى بحق لبنا إذا محدر زلوا حق إجزافير إذا محدر زلوا حق ناي منقستجن حق مدراوي حقجن بزح الله تقول يتخيلن من إسي تجري فقاد برخا كترف زجد زلوا نهزب وستأمت أب تحت وردو نتساجم هزب مفتح زناد منقست بزي مهلا ويزولو إذا مهاب طريقته منقستين من أسيت أما تخجب بريق بعيلهم هو من أسي بتعمي تشجر من زلوا صدق ما يتسجلنا الله خذي أسدت زخد لمن أسي تمارس الحد عدي بتجري وشتي حمش ترى سامت يتبهدو كبحري لا يقصر لا هنا إمبر بصرون جزء على تفقنا إنه مثل يزبلن الله ثم أنا أسي ما نأسي سرح سيد إنه هنا فقد يزود أفعل الله سرح مساء طرح هنا سلام بحزي الله سرح مساء ما لا تنسيه كلوا أي مر سلام يلا لك صرحون كم يهزون سلام سلزي يقولوا سلزي إذا عدي وطأت تبتيرو فقد سدت خيرو وحج ناوسرو فقد يكبتن الله بتعمي نايمنا أسي قدام بتعمي حسابي أذا قدم أنا بصراحة سرزله أوزيت صرحة تبعي لمس أو قدم ويانا للونا جالس مسيك أوزي قريبه هني منيره بتعشق وخلت تجزيس نقام بيد لادو نديسابا دو وزتر لا بحر ون تصدر له مالتي كسر حيلمس أي صرح أنت تبعي لم تعزيهم مالتي زينو على حد عاقبي تايت صرح كنت رايح حزن تيجي حزن تسرح أنا رسرح من أسرح مالتي بحقي زما حمزي عينة تزقور سبعات ثم حمزي عينة تزمنا لصد الله سبعات لبي هابو مزقابير زمان سيسي بقى يسدد له من سيسي بالله عدد ما من مالتي كونت تو ناي ممرتاي حيلي تمنسيو ابزخونه ابيرو يكون بحرشاب نقدي يكون ابزخونه سازي من سينا يصنتلو انت بالناس من مقتال طرح يكون مصنات بحر خيدون يموت كليو جن كاب تجري لقيو خيد كل معلتي صنتتين بعلزي سازي يزو فرنجون حد جزء انتي برين درين يبلو مالت تمهر ناي سو حيل خاص افت من سيوني زلو نصص انتي يكون كالو يدرقك كالو مالتيو سازي يدرق الله سلازي زمن سيزي نكبلو زمن سيزي ناي سرح عدل نفطرلو نزمن سي تسفى نهبلو زمن سيزي سلام يا تجري نبللو فطيرنا زمن سي خنسن كلنا معلتي تجري سئنا ايام بالك عليو سازي زي كون زي نورا هزون نتقري زلو أبوانو مسرح فتيركا منقستنت فتيركا عرق فتيركا مخكر فتيركا استراخل زلو إز مثلنا أنا نعطو النزيعة حمتن يكو قال يكو قبري توهالون نمسوات النت اندحر كيدوم نيوربنا برخا زينا حساب مسوات النتيو نا عرق مسوات النتيو نا شمقلنا مسوات النتيو سازي نعرقن نشمقلنا نيقرم بحالنسي أخبزح نجار كورينا يو دو أفريقيا نعسران شو عتن عمت تأثر مانديلا كو يقريلو ذلك زلزسي يقرم بحال سنتا يخبيد كوينو حبيرم يوم أساسر يكون نكو حبيرم زنوار يوم حبيرم تقالو سيوم سازي زياتهم أمسيها عرق مقبار بوانا نتجن ككل العلماء من قستنت كهلونا من قستنت دكما من قستون انت قلنا
ከምዚ ገብረ ህይወት ባይከዳኝ ዝበልዎ ኣብ መጽሓፎም በቃ ደካማ መንግስት ውነት እንታለው እንተኾነውን ክልወና ኣለዎ ዋላ ደካማ ይኩን ናይ ምርጫ ጉዳይ አይኮነን ድሕሪ ከመይ ነስተኻኽሎ በቃ እናስተኻኸልናዮ ጎደሎታቱና መላእናሉ ንኸይድ ግን ንምሃለዋቱ ግን ክህሉ ኣለዎ መዋጽኦ ትግራይ እዚ እዩ ዝብሉ ወገናት ናብ ስቱዲዮና እናመጹ ሓሳብ ርእይቶኦም መሃብ ቀጺሎም ኣለዉ ውሕስና ብሔረ ትግራይ ክረጋገጽ ዝኽእል በተጋሩ ዝምእዘን ኣብ ትግራይ ዝምስረትን ኩሉ ዘሳትፍን መድረኽ ዘተን ምርድዳእን ክጽዋዕ እንተሎ እዩ ተባሂሉ እዚ ዝበሉ ነቲ ብኤስ ርእይቶኦም ዝሃቡ ነበርቲ ከተማ መቐለ ኮይኖም ትግራይ ንክትህሉ ዝተኸፈለ ህይወት እላፍ መላምል ደቂ ህዝቢ ዋጋ ክወሃቦ ይግባእ ክብሉ ተማሕጺኖም እቶም ወገናት ኣብ ሰማይ ትግራይ ክጋዋሕ ዝግባእ ብሕታዊ ድምፂ መዝሙር ሰላም ጥራሕ እዩ ክብሉ ገሊጾም ተወሳኽለና ዘተን ሽምግልናን ዕርቅን ፍቕርን እዩ ካብዚአን ወጻኢ ካሊእ እኽታይ የለን ስለዚ እዚአን ንኽህልዋ ኩሉ ልቦና ኣስፊሑ ንዕርቂ ክቐርብ ክኽእል ኣለዎ ናብ ሽምግልና ክመጽእ ክኽእል ኣለዎ ናይ ህዝቢ ትግራይ ንብዓት ክርአዮ ኣለዎ ዝሞቱ መንእሰያትና ዝሞታ ማሕበረሰብና ክርአ ኣለዎ እቲ ህዝቢ እውን ኣካል ስንኩል ኮይኑ ዘሎ መንእሰይና ክርአ ኣሎ ካሊእ ኣካል ስንኩል እውን ክድገም ኣለዎ ኢለ ይኣምንን እዚ ማለት ቀጻላይ ጦርነት ሲ ክህሉ ብምንም ተዓምር ክህሉ የብሉን ንምንታይ ኣብዚ ሰዓት ክንደይ ኣካል ጎደሎ ኣለና ቁፅሪ ዝፈልጥዎ ይፈልጥዎ እዚ ኣክል ንሪኦም ግን ኣለና ክንደይ ከም ዝኾኑ በቃና እዚ ንክድገምሲ ካልኣይ ጦርነት ዝበሃል ነገር ክሕሰብ እውን የብሉን እዩ ብዝኾነ ስለዚ ንዚ ድማ ሓደ እንድሕር ኮይና ጦርነት ኣይህሉን እንተተዓሪቕና እንተዘቲና ጦርነት ኣይህሉን እንዲያውም ብዝበለጸ መንግስትነት ንኽህልወና እዩ ዝገብርና ኣነ ኣብ ሰላም ዘለና ክታይ እቲ ናይ መጀመር ንሰብ ንወዲ ሰብ ጥራሕ ኣይኮነን ሰላም 76 ሚእታዊ ናይ ትግራይ ንህብሲ ኣብ ስኮንድ ወይ ድማ ተሰዲዶም ኣብቲ ጦርነት እዋን የዘውር ዘሎ ፍታ ናይ 8 ወርሒ ስለዚ 76 ሚእታዊ ናይ ዝነበረና ናይ ብዙሓት እንታይ ኮይኑ ኣሎ ጠፊኡ ኣሎ ስለዚ ሰላም ንመን እውን የድሊ ኣሎ ማለት እዩ ንእንስሳ እውን የድልየን ኣሎ ንወዲ ሰብማ ብእግዚአብሔር ኣብሳል ተፈጠረ ሰብ ስለ ዝኾነ ንወዲ ሰብማ ትዝለዓለ እዩ ስለዚ ሰላም ንእንስሳ እውን ንተፈጥሮ እውን ንወዲ ሰብ እውን ንመንግስትነት እውን ንኩሉ ሰላም መሰረታዊ እዩ ስለዚ ዋና ክኸውን ዝግብኦ ንሰባት ሰላም ወፂኦም ንኽኣቱ ምግባር ናይ መንግስት ስራሕ እዩ ንኽሽቅጡ ንኽነግዱ ምግባር ናይ መንግስትነት ስራሕ እዩ ስለዚ ታዋና መእሰሪታ ድማ ነዚኣ በቃ መንግስትነት ንኽህልወና ምግባር እዩ እዚ መንግስትነት ከመይ ይመጽእ ብዕርቂ ክመጽእ ይኽእል እዩ ብምዝታይ ክመጽእ ይኽእል እዩ ይህን ብህን ብምብሃል ክመጽእ ይኽእል እዩ ስለዚ ናተይ ትኩስ ከይኮነስ ሓቢርና ኩላትና ከም ተጋሩ እንዝትየሉ ኩነታት ተፈጢሩ መንግስትነት ክመጽእ ኣለዎ ኩላትና እንደገና ላው ልብና ተመሊስና ሓደ ንቁሕ ዝኾነ ለትግራይ ለውጢ ምኽሪ ዝህብ ህዝቢ ዘሳትፍ ፖለቲከኛታት ዘሳትፍ ናይ ሃይማኖት መራሕቲ ዘሳትፍ ወጣት ዘሳትፍ መራሕቲ ስድራ ዓበይቲ ዘሳትፍ ስኡልካ ተገቲርካ በይንኻ ልክኣል ነገር ይኾነ እቲ ነገር ምክክር የድልዮ እዩ ልክትዛተ ልክትማኸር ግን መዋፅአና መራሓ የድልን ማለት እዩ ከዚ መራሓ ብምስኣኑ ብዙሕ ተጎዲእና ኢና ደኾና ንብለና ሰላም ዋጋ የብሉን መደራደር የብሉን ምንም ጦርነት ከዚ የትም ኣይበፅሐና ኣይጠቕመና በርግፅ እዛ ኢትዮጵያ ትበሃል ዓዲ ከዚ እውን ንሪኢ ኣለና እንድሕር ዘይሓበርና እዚ ምልክቱ መሪሕነት ምጥፋእ ማለት እዚ እዩ ድልየቶም ኢና ነማልእ ኣለና ሓደ ነገር እኮ ከዚ ክንሪኦ ተለና እኮ ኣብ ትግራይ ወፂሕ እንዲያ ከዚ ሽግር እኮ ኣብ ትግራይ ዝውፅሕ ኣለዉ ከዚ ኩላ እኳ ትዕፀላ የተረደና ኢና ብከዓፅውስ ክፍቲ ቦታ ሂብናዮም ብዓርስና ድልየቶም ክገብሩ ገዲኦም ምስኦም ኮይና ገዲኦም ምስትዮም ኮይና ድልየቶም ክፃወትና ተሓድነትና ስለ ዘፍርሖም እቲ ሓድነትና ጅግንነትና ስለ ተፈለጠ እግዚኣብሔር ምሳና ስለ ዝነበረ ካብዚ ኩሉ መንከራ ካብዚ ኩሉ መዓት ወፂና ካልኣይ ላውዚ ተባታቲና እዚ የዋፀና ሰላም እውን የምፅን ማለት እዩ ካብ ኩሉ ሕማቕ ባዕልካ ምጥፋእ እዩ ሓቢርካ እኳስ እንስሳ እኳስ ትሓብር ሓንቲ ዘርእስ ሓደ በላዓ ክመፃት ኣሎ ሓቢራ ትብል ማለት እዩ ተጋሩ ከዚ ሓቢርና ኩላትና ሰላም ኢና ክንብል ዘለና ማለት እዩ መራሓይ ክህልወና ግዴታ እዩ መራሓ እንድሕር ሃሊና ተዛቲና ተማኺርና ሰላም ሰቢኽና ሰላም ዘይኮነሉ መንገዲ የለይ
مريسكم سلات كتاتولنا زينا نمسجنا حزم زينا برخان دغات اليوم أب موياتات متصراي جبن متصراي حدا كان ترافيك من جدن كم أون أب حبريتان كتتل مسرز جبرة سلت أنا كوس دوس أنحو أبلات بوليس كم استمرقوا تحبيرو إذا حبرة كولج بوليس تقرين تخون نخبا بحد ور حسلت أنا مت أنا خر موياك وهابن متصنحة لعل 400 أبلات بوليس ممرقوا صعيبوا أو زوج زينا أيو توم لمي سلت أنا مت أنا خر مويا أب كسر فلك دعرو زازيموم نبي سرح زوافر زلوا أبلات بوليس قدم كبل كوميشن بوليس تقري أب زمدوم فلالي عودو قلقالوت كبوت أنا حكم زخنو تحبيرو أبت سنة سرعات من رقات أبس أنا حسلت أنتي زغربة دين كولج بوليس تجري مكتل كوميشنر جنرال ورك أجبر هيوت تمرقت بمويا وحلفنا تحلو سنة مقبارن أب حد إيروان زوسر وتوسخ سلت أنا مس نبار مويا وعقمم بمقمار أب من قاع سلام دحنا نتنتجري نايب علوم عزة بركوتو كجبر زلوت أنو عمنا تجليسو كوميشنر جنرال كوميشن بوليس تجري ميجر جنرال جبر أدحنا قد ما خلت تشعن 10 تخلتن عام تمرت ذنا راح حيل بوليس تجري زنا ورا عقم كل خال جبن لو علم من بارو بمزخخار ورالت أنت تجري سعيو تتكال بحيل سبون نواتون تحاسيو أبز أجمو دا أوفليتو إذا تكال مثل مداركتن ملا محاوراتون كوينو أبهزبي زت أمامن سلام دحنا تنكنجس قرسلت أنت حيل بوليس لو علب مخانو بخلص حساب زوسودكم وبتجبر اتفلتون ما يعوز حتى كلنا مفتصام وترد الوقت كتكوني جبايلو إذا أبزي كاب كوميشن بوليس تجري ترخبيو أب تجري زر أزلو سقعتن وركيناتن نكلي نبي سلامة وقال سزقنعنا هيدك تجري متخابير اللي تباهيلو إذا زبلنا يكون لجزء تعتعلينا تجادلاي هاي لماريم إبراهيم تخون أب تجري زمع بالزلو بوليتيكاونز أتهاون كونتات نهزبي أب شغله تأتي وكبل جليسو هلو مدرخ تجري ملكيتو كم حدث عزبي نتكلنا وزها وقال أقدس النت متخاب عقم تجري جليسو كان دحتو هزب تجري كم لسب زي مقالون هزب تجري أب حدا جام هدلاون زت حساسة ومريحنا زي مهلاو أتهم سجمات كاب جزينا بجزينا تقعد يخدو كم زلوا أب زرد لك قال جليسو زرزر لنا. أما قال سز بتجري فرك فري مريحنة قطعلو حما مريحنة في اللايق عندي كبرو أب استنخن بيراوي ربحو أب استمنت لنا هزبي خالد وساخيس أو رأيو أب تجري زلوس أجم قبل عليه دخلنا مراخت موتن كم زباليو جات إيموزلو بسنك مجمع ودبحو حتن حتى خطخ من برسلتان جزاو من محدان هزب تجري زي خفلو مسواتنا ما يبلعلو هزبي مسواتو كيتك حسن استفدت أملوس أنت فتحي كيتوهابون إنه وشت أو تجمعتو خالص أجمولي دلو يحمد بالله تجرين هزب تجرين كابتي أتيوم وزلوا أجم نكوزو تكالنا حسابا لنزبلو والكسباتن والدباتن إن رخبة حساب كهبون ألني زبلو ومواز أو كقربوني جبر كل جزء بتكالنا ترغيبو حسابو زهبن تجري سلامة كتركب له زبل صنع قوام زلون حيل مريم أبرها تجري أبز حز ساعات نوح جزء كوالا تجبر مبر أبز خفقة أبز ترزي ناي متفق يا زلا خنياتو كم خبل النزغة على بتقدر كامي بتليك عنه أوزو حلفة ورحي أوز هز ورحي بتقدر كامي هزبي أمرين جاسن أمر عدن أبرهابن أموتن أموش وين يركب هنا تزي كجورة كذا على زي كجورة زلوا نزه زبزي حدا مرح يقولون لعلي 3 عامات مرح زي يقولوا ما خانة أبزن استوسنا أبزن كل تو زحلفة ورحن أبزه هزني ورحن كعنة أقلال لا سلطان أين بالكاز زي شامل زي زقايلو من مرحي من مرحي من تمرحي زي بالله سب زي بالله زي سبس النيوا دويل زخر سبس جن سلا هاجر سلا عدي سلا هزب موت سلا سأجم سلا شجر هزب تجري انت اينا فصيمنا مو انت اينا نزه هزب زي مرحانيتو انت اينا خنجبر كنكحسو زقبنا خندمبال انا ايه زبل انا ايه زمر حكا انا انت زي مري حكا زبل عبي هوكت عبي نهزبي نابزة بالرس يبرس له من اسي عرارو نابي كم زخد نابي كم زاتو زي يفلت مخ عنا امن نحدحدكا بزي قنيات حتى للناس بولو أبالات سراويت بيت صحفة بريزيدنت كخبو مخالومن بترغاغامي زحاتتو وحتى كملس سلازي تراين زولودو صقم مخانو زغلصات نبار تغدلاي حتى تغدلاي تدفينو كترف سلازي خلقلط فتح كركب كم زغبا هايله مريم ابراهيم حبيرو زحز تغيرنيون بغابابن
بسنة سرعة كحتى أي جبوا منبر أي طماين يكون كن أنا ثلاثة ورحي خلطة ورحي باجت تواهب وميو تتقيم يوم يكون كن زول زلهم تقولي يوم كم هزوم استقولي الدنيا هزوم مون كوي تقوليني هزوم مون كوس أمي زحدر زلوا سدرام كوس أمي يوم زحدر زلوا دق كلهم محوات كلهم بيتسو كلهم دون كل عزيم صوم كوي زحدر زلوا من تاينا هزوم زيري من ياو بوليتيكنيا يكون من ياو جلسة يكون من ياو تجراي بهالس كم هاجر كم زيجا تفتير لا يمو تجراي ملكتنا أي زمن وعلب بورتريان أكررنا أنت تقاليسنا نا حدا تتأمرنا حدا سو كويننا أنت زي كوينو وزو سريد سرخاي عبدي أنا خمزك جبرية كبلا لعنا أبزي بلسة أبزي متفاطة فينا أنا حزين من كركرنا عندنا مسرتنا تبنكرون دينيو ودب حوحات حقاو نتاكي تملسا أب تقرأ مرس أي كايدا نزبل مجلس أتو دبا ملكتو أب زحابو حساب دمع حزكو ناي حوحات دليوتا يكون أنكم زغورم زلو ناي تقمي قداي انت زي كوينو كبتونن كسروزن زغالو ناي كالي يكونن حوحات ما حزب تقرأ ما وعلى بورتوريات تفراري مو زحادري هذه حوحات تسريزنا أنا إلهم حوحات خخرو مرس أي كايدين كله تسريزنا أنا إلهم سمرت مرس أينا كايدين كله تسريزنا أنا إلهم ولدو مرس أينا كايدين كله ما بيت يقولوا من ما بيت مرس أن زي مرس أن هيز تقرأي ألم بير መንግስቲ ፌደራል ኣብ ጉዳይ በጀት ትግራይ ሒዝዎ ዘሎ ቅዋም ግዝያዊ ምምሕዳር ድማ ክገብሮ ዝግባእ ምንቅስቃስ ኣመልኪቱ ዝተዛረበ ሃይለማርያም ኣብርሃ ወመዛባጀት ጉዳይ ሲለካለሁ ዛባጀት ጉዳይ ሲ ህዝብና ይጠመለው ይረግፈሎ ሰራሕተኛ መንግስቲ ገዛ ክራይ ይብሉን ገዛ ይብሉን ዝበልዖ ይብሉን ዕዳጋ ሰማይ ተሰቂሉ ካብ ኩሉ ነገር ከቢርዎ يتنزوا هوا أذنبرا دموزون كل التوارحي ثلاث توارحي تقاري صنعه سراويتنا خمو تي أتانا خمو ترديك أتانا خمو تايد يوم زون قلعوا دا سلام وسلفوس يومنيو فتيهم كوي كون كوفي وهم كو دوكم كويهم كافتم حدا زدل زلكو هزوم كوي تأمزلو هزوم كوي زنصتلو وزي كعنا خوانه تباهيلو بعلنا نبعلتنا بموتن بتأميتن بحمامن بأراويتن خنتقفل يقبرنا الله بقى وجن جزياو من قصة مسريتيو باتز مسرات لك عقدمن كبجتلنا خبرنا قد يقبوا أنا يوم قلنا عقولنا خندو على برتريانا خبرنا بقى باجتنا نمنتاي نسئن ما بتنا نمنتاي نخلكل إلنا باتو علي مسرت باتو علي بتحق مسرت كن كير كن قبع ني من قصة جزياو من قصون نسخة باجت هي تمسألنا نزلها نسخة قبوناي تفسملنا نزلها بقى كويننا كله يجيب يملكتني يزبل تقراوا يملكتني يزبل كم تا مسوات زخفة لا قدم حزي كم تا قدم حزي حدا عينت كوينو حدا مسمر كوينو اندحر زي حاتيتنا حزون أيكون بقى بصرو نحنا دحننتنا أبعلنا نيو أبزباوي بعلات يخون أب خلوت برنامجات ميدياتات فليخا مقرابن من ساجن حزب تግራይ ናጽ حسابات كيسمع زغبريو مسبله معفان مرأي حمق سرعات يقبل حبيرو هو حتى كلكلن كجرين يقولون أبارتو أفتنا وعلم بارتس هالساي ويانا أنا وعلم قوري يخل زلليو أفتا أخي وام هو حتى وعلم أفتا بارت خجبري خيل سمرته ونا وعلو خالي ونا وعلو خنقرك أب خمزي إمكات بقى مريم محدار خمزي صيان مسكال وزي ناي حبرة سويو أنا خجل لا زي الTPS ناي حبرة سوي أخت إجدا يجبان كتكل قالونا يجبان جيجا أيو لك اللهم جيجا أيو حزب عالمون خننا الله حزب بون كلمة ك كوجد الله زي سرور زي حرة زي نابزي كنا نقري تونا الله كوجد الله علامات بون كريانا الله ديمقراطية نسنا لنا نعصر لنا وا سبيج الله سبي طفء الله TPS راح يكونن وا بسروزي علم كترينا الله وعلى برطريا توعد غير لكم يزلنا زل سب تقبرلنا
ተዘለ ህዝብ ትግራይ ሆይሉ ሕዝውን ውዕል ፕሪቶሪያ ተገበረልና ኢሉ ሰላማዊ ሰልፊ ይጻእ TBS TV ብሕገነ ስርዓትን ተጣይሹ ብሞያን ጽኑዕ ዲስፕሊንን ህዝቢ ዘገልግል ዘሎ ሚድያ እናሃሎ ብገለ አካላት ተደጋጋሚ ተነጽሮታት እናበጽሑ ምምጹ ዝዝከር እዩ ህዝብ ትግራይ እታ ዝምነያ ሰላሙ ክረክብን ቀንዲ ሕቱእ ክምልስን ዝኽእል መሪሕነቱ ካብ ስልጣን ወለድ ጎነፅ ወፂኡ ንጉዳይ ትግራይ ተቀድም እዩ ክብል ምስካልና ጻኒሒት ዝነበሮ ነባር ተጋዳላይ ሃይለ ማርያም አብርሃ እዩ ሕሉፍ ጽንታ ህዝብ ትግራይ ከኣክልን ግዳያቱ እውን ፍትሒ ክረኽቡን ዘኽእል ባይታ ንምምቻው ህዝብ ትግራይ ካብ ዝኾነ እዋን ላዕሊ ሎም ሓድነት የድልዮ ዝበለ ሃይለ ማርያም አብርሃ በብመድረኹ ዝዝረቡ ዘይእዱባት ቃላት ዕድል ሰላም ይሕንሽሹ ኣለዉ ክብል ወቂሱ ተወሳኽለና ሕዚ ህዝብ ትግራይ ነጽይቱ እዩ ህዝብ ትግራይ ጆኖሳይድ ተፈጺምዎ እዩ ህዝብ ትግራይ ዘይተገበሮ ዘይተሰርሖ ነገር የለን ከም ሰብ ክትበስ ዘይግብኦ ተጠቢሱ እዩ ኣብ መቃብር ተቀቢሩ እውን ዓጽሙ ንኸይርከብ ተባሂሉ እዩ ጆኖሳይድ እውን ተፈጺሙሉ እዩ ንኣብነት ማርያም ደንገላት እንዳ ማርያም ሸዊቶ ጸሊሞይ ጉዕተሎ ኣብዚ ደንጎላት ቴምቤን ኣበ እሞ ዳጋ ዓርቢ እንታይ ዘይተገብረ ህዝቢ ትግራይ ዘይበጽሖ መከራ ዘይበጽሖ ሽግር እንታይ ኣሎ ትግራይ ክቅድም ኣለዎ ህዝቢ ትግራይ ሲ ንህዝቡ ክርኢ ኣሎ ነዚ ተዳናጊጹ ጸሊሉ ዝጠፍእ ዘሎ ወለዶ ጸሊሉ ዝጠፍእ ዘሎ ህዝቢ ክርኢ ኣለዎ ዝፖለቲከኛ ሕዚ ንሳቶም እንዲኦም ተሪፎም ዋንበር ትመንሰይ የለን ንህዝቢ ትግራይ ምሁር ንህዝቢ ትግራይ ከድሕን እየ ንህዝበይ መስዋዕቲ ክኸፍል እየ ዝብል ኣብ ውጭ ይኹን ኣብ ውሽጢ ዓዲ ይኹን ንሕና ሻላኻ ሻላ መድሃኒ ዓለም ምሁርን ፈላጥን ደቅና ኣይሰኣናን ግን ንሕና ዓበይቲ ልዕሊ ስሳ ዘለና ካብ ስሳ ክሻብ ሰብዓ ዘለና ግን ነዚ ዓዲ ንሕምስ ኣለና ነዚ መንእሰይ ንሕሙስ ኣለና ነዚ ወለዶ ንሕሙስ ኣለና ዘይኣኽለና ዓርቕቲ ዘይንኾን ሸምገልቲ ዘይንኾን ዘይንልምን ንህዝቢ ትግራይ መጀመርያ ንህዝቢ ትግራይ ዝልምኖ ንህዝቢ ትግራይ ሕድ ገዛ ትግራዋይ ሕድ መንእሰይ ትግራይ ሕድ ዓብይ ትግራይ ሓዊ ክርቢት ወላዕተይ ንኾን ንማህለ ናውዚ ነገር እዚ ንምንታይ ኢና ኣቲና ዝኩሉ ህዝቢ እንጽይትና ኢልና መጀመርያ ሕድ ገዛና ንርአ ሕድ ውሽጥና ንርአ ናብ ዕርቂ ናብ ሰላም ናብ ፍትሒ ንእቶ መጀመርያ ተጋሩ ካብኡ ቀፂሉ ሊቃውንቲ መራሕቲ ሃይማኖት ወለድና ከዓነ ከምቶ ኣቦና ዝበልዎ ኣቦና ኣቡነ መርሃ ክርስቶስ ከም ድሙ ዝወለድናዮም እናበላዕናዮም ኣይንንበር ናብ ሰላም ንእቶ ናብ ሰላም ክንኣትቶ ኮይና ከዓነ ሊቃውንትና መራሕቲ ሃይማኖትና ዓበይቲ ዓድና ኣነሽትና መናእሰይና ኣወዳትና ኣጓላትና ሰላም ንሕሰብ ናብ ሰላም ንቃኒ ኣብ ደገ ዘሎ ይኹን ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ይኹን ትግራይ ናይ ተጋሩ እያ ኢሉ ከም ትግራዋይ ጸርፊ ገዲፉ ሓዊ እጓድ ገዲፉ ክርቢት ምውላዕ ገዲፉ ኩሉ ትግራዋይ ይምልከተኒ ክንድዚ ጠፍጠፍ ይንስ ሕዚ እውን ናብዚ ነገር እዚ እናረአየ ከይኣቱ ህዝቡ የድሕን ከድሕን ኣለዎ ኣብ መወዳእታ TVS TV ስሩዕ ፈነወ ካብ ጀመረሉ እዋን ፈሊሙ በቦርሑ ፍሉይ ናይ ትኹረት ኣንፈትና ነፀረ ዜናን መድባትን ቀሪጹ ኣብ ምፍናው ምጽንሑ ዝዝከር እዩ እዚ ሒዝናዮ ዘለና ወርሒ ሕዳር ድማ ይምዕብሉ ኣብ ዘለዉ ጸጥታውን ፖለቲካውን ጉዳያትን ንዕቀባ ሰላምን ሓለዋ ብሄራዊ ድሕነትን ዝኾኑ ኣጀንዳታት ምቕራጽን ብሃጊ ሰላም ህዝቢ ትግራይ ንደጋውያን ውሽጣውያን ሓይልታት ምስራጽን ይኸውን መሰረታዊ ሕቶታት ህዝብና ዝምለሰሉ ብሄራዊ ህላዊ ዓድና ዝረጋገጸሉ መንገዲ ሕዌትን ዳግመ ህንጸትን ተተሊሙ ፍጻመ ዝረኸበሉ እቲ ብሕታዊ መንገዲ ዘተን ምርዳእን እዩ ካብ ዝብል መሰረታዊ ቅዋም ብምብጋስ ኩሎም ሓይልታት ንሰላም ኢዶም ክቡ ጻዊዒት እናቅረብና TBS ነዚ ገዚ ብሄራዊ ዋኒን ብፍሉይ ይጥምተሎ ሰላም ሕርያ ህዝቢ ትግራይ እዩ ሕቶታት ትግራይ ብሰላም ፖለቲካዊ ቃልሲ መፍታሕ ይከኣል እዚ ንረብሓ ህዝቢ ዝሕለቕ ኣጀንዳ ንሎሚ በዝስዕብ ትሕዝቶ ከነልዓሎ ሲቪል ማሕበራት ጨርቅን ክዳንን ጥራሕን ክዕድላ ዝግበአን ዝብል ኮንሰፕሽን እዩ ኖ
ሲቪል ማሕበራት ኣብ ሰለስተ ጉዳያት ሊዲንግ ሮል ክፃወታ ይኽእላ እየን። ሓደ ኣብ ሂማኒታርያን ኣክሽን ኦር ሂማኒታርያን ኣሲስተንስ ተባሂሉ ዝፅዋዕ፣ ካልኣይ ኣብ ዲቨሎፕመንት እና ሪከቨሪ፣ ሳልሳይ ኣብ ፒስ ቢልዲንግ ዝብል እዩ። ስለዚ እስካዕ ሕዚ ዘን ናይ ሲቪል ሶሳይቲ ኦርጋናይዜሽንስ ትኩረት ገይረን ዝሰርሓሉ ዝነበራ መብዛሕትአን ክብል ዝኽእል ኣብቲ ሂማኒታርያን ኣሲስታንስ እዩ፣ ኣብቱ ዲቨሎፕመንት ኣስፔክት እዩ። ፒስ ቢልዲንግ ብዝምልከት ግን እቲ ውፅእ ናበልኣየን ሰርሓ ነይረን ማለት እዩ። ብምሉእነት ኣይሰርሓን፣ ፓርትሊ ቢካዝ ኦፍ ዚ ፖለቲካል ስፔስ፣ ፓርትሊ ናይ ባዕላተን ዝኾነ ዙ ሰላም ህንፀት ናይ ላዕለዎት ናይ መንግስቲ ኣካላት ገይረን ስለ ዝሓስባ እየን። ነገር ግን ሰላም ናይ ኩሉ ሕብረተሰብ ናይ ኩሎም ትካላት ሓላፍነት እዩ ክብል ይደሊ። እምበኣርከስ ዝኸበርኩም ተኸታተልትን ኣድመፅትን ትቤስ ቲቪ ንዓኹም ሓሪና ዘቕረብና ለኩም ዜናታት ነዚኦም መስሊ ነይሮም። ምስ ተረፉ ትሕዝቶታትና ሰናይ ፃንሒት ክኾነልኩም ንምነ ሰላም።